السلام علیکم، تہاکوں یوٹیوب ساریاں کوں خوش آمدید کہنے ہیں۔ صابر خان ولاگ یوٹیوب تے پئے ساڈو صاحب جی گاں چویندا ٻیٹھے۔ تے اتھاں روہی دے لوک ہن، اتھاں ڈالے چلدے، کھیر شیر ویچن، مکھݨ شکھݨ کڈھن۔ تے بڑے اچھے اچھے لوک ہن اتھاں۔ اے گوپے شوپے ݙیکھ گھنو۔ جوان کھیر ݙوہ چکے، اے بالٹی کھیر دی ہے۔ اے ہے۔ نہ، نہ، ساݙا بھرا ہے، کیوں ݙوہارا ہے؟ ایسے ساݙا ذوالفقار بھرا ہے، اے ہیں ٹائم ڳئی ݙوہیندا پئے، ݙیکھ سڳدے وے۔ چل ڈھانگے سہی۔ اے ساݙا قلعہ ہے۔ او چلدا نا بس۔ پچھوں تاں ڈھنگا تاں ݙیو گاں تاں او کھلوا ڳئی۔ ڈھنگا ݙے ڈھنگا۔ اے سئیں ہک فاضل خان لنگاہ آلی بھوری، ہک او دھنو، ݙو ڳئیں میݙے آلیاں۔ ٹھیک ہے، اے میݙے آلی وچھی تے اے میݙی ڳاں۔ غور کر تے ݙیکھ سڳدے وے۔ حال تاں فی الحال ودن ساݙے چار ݙانڈھے، ݙو انچ یا سنجا۔ اے ڳاں میں آلی کھڑی، اے میݙی وچھی کھڑی ہے۔ اے ہیں ٹائم لکھمالی دے اتے موجود ہن۔ اے فاضل خان آلی بھوری کھڑی ہے۔ او پروں ویندی پئی تھلوں۔ ٹھیک ہے۔